अस्सलाम वालेकुम दोस्तों, मैं आपका दोस्त अब्दुल्ला साद बूटा फारूक जद्दा सऊदी अरब से। जी दोस्तों, यहाँ जद्दा में तकसीम नमाज की तकरीब हो रही है और नमाज दिए जा रहे हैं। उसकी कुछ झलकियाँ दिखा रहा हूँ मैं आपको। आपका दोस्त आपका भाई बूटा फारूक जद्दा सऊदी अरब से। نويت مبروك يا امير. استاذ يعقوب مروان العمودي عادل بن حيدر عادل سامي الحاجري خالد عقيلي محمد الحربي. الأستاذ شيماء الأستاذ يعقوب تفضل. الأستاذ ياسر المصري. الأستاذ مرزا الجزار. طالع هنا. سنكون أوضح منك. ويسلم الأستاذ هشام. الأستاذ مولى رمضان تفضل. المتسابق محمد جروال. بندر المحمدي. ما شاء الله ما شاء الله. الأخ محمد جروال والأستاذ سامي الحازمي من الأستاذ فوزي. أيضا هناك 3 دروع مقدمة من الأستاذ ياسر المصري مشكور. محمد الثقفي.